لا موجود اللہ لا مقصود اللہ لا مطلوب اللہ لا معبود اللہ لا معبود اللہ لا الہ الا اللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین والعاقبات للمتقین والطیبین والطاہرین والمعصومین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا حبیبنا حبیب طبیبنا طبیب قلوبنا محمد الفاتح لما اغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والحادی الی صراطک المستقیم وعلى آلہ حق قدره ومقدار العظیم الصلاة والسلام علیک یا سید یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سید یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا محمد رسول اللہ وعلى آلک وصحابک یا حبیب اللہ بلغ العلا بکماله کشفت دجا بے جمالہی حسنت جمیع و خصالہی صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ اول حمد ثنا الہی جو مالک ہر ہر دا اس تا نام چتارن والا کسے میدان نہیں کرتا در دردے میں دھکے کھا دے تے آ ملیا در تیرا تو دھکے تے کتوارے جامعہ ہونے کوئی نہیں پاسا میرا تو سلطان حسن دی نگری اے راج سلامت تیرا میں پردیسی ہاں فریادی میں پردیسی ہاں فریادی میں پردیسی ہاں فریادی ان ترس کری کچھ میرا کوئی بھولی کوئی تازی کتے میں اکھ نوٹ کتورا دل تیرے تے آیا مولا اج پا کرم کا کیدا تو جو چاہے تو دن نکلتا ہے تو جو چاہے تو رات ہوتی ہے تو جو چاہے تو دن نکلتا ہے تو جو چاہے تو رات ہوتی ہے ذکر جب چھڑتا ہے قیامت کا تیرے جلووں کی بات ہوتی ہے ذکر جب چھڑتا ہے قیامت کا تیری زلفوں کی بات ہوتی ہے اس حنان منان سبحان دے یعنی اکبر ذات کبریادی بارگاہ دے وچ شکر گزاراں جنہیں اس امت چ پیدا کیتا ہے جس امت دا والی اپنی امت تے فخر فرمائے گا سبحان اللہ مبارک باد ہے امتی نوں جدا مالک نوکر تے فخر کرے سبحان اللہ جدا سردار غلام تے چوم جائے جدے گھر دا وارث آکے آجا پترا کے آجا منتظر رہے وہ آئے نہ آئے جمی ہیں نگاہیں ستاروں نے دیکھی ہیں جھک جھک کے رائیں سبحان اللہ وہ آئے نہ آئے جمی ہیں نگاہیں ستاروں نے دیکھی ہیں جھک جھک کے رائیں جدا مصطفیٰ کے آت سجنا آت سہی تو کسی بہانے آ سہی یہاں سو بہانہ فضل کا ہے سبحان اللہ اس قابل نہیں کوئی گل کر سکا نہ چیزاں نہ پاکاں نجساں خاک در خاکاں خاکے نہ پاکاں غبار تو ماڑا گلیاں دیاں ککھاں تو اولا بس اس شہن شاہ دی مہربانی ہے گل لا کے کو جے کملے نو لج پال نے کرنا سبحان اللہ میں نو منگنا پیا نہیں در در تو ایسا خیر سخی نے پا اویاں کرم نوازیاں بڑیاں نے چنگیاں سنگی اکھیاں لڑیاں اکھ وچ اکھ مایا نظر جے پا چھوڑے کر دے میں لکھ مایا آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے ہم تمہارے تم ہمارے ہو پتا یار نو یاری دا تد لگدا جدو یار نو یار دی کھچ ہو گئی
ਪਤਾ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰੀ ਦਾ ਤਦ ਲੱਗਦਾ ਜਦੋਂ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰ ਦੀ ਖਿੱਚ ਹੋਵੇ। ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ ਉਧਰੋਂ ਉਹ ਨਿਕਲੇ, ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ ਉਧਰੋਂ ਉਹ ਨਿਕਲੇ, ਓਏ ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ ਉਧਰੋਂ ਉਹ ਨਿਕਲੇ, ਮੁਲਾਕਾਤ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਹੋਵੇ। ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ। ਇੱਕ ਇੱਥੇ ਬੱਚਾ ਬੈਠਿਆ ਤੇ ਬੜੀ ਬਦਤਮੀਜ਼ ਹੈ, ਜਦੋਂ ਦੀ ਮਹਿਫਲ ਸ਼ੁਰੂ ਹੋਈ ਉਹ ਤੰਜ਼ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਹਿੰਦਾ। ਮੈਂ ਉਹਨੂੰ ਦੋ ਵਾਰੀ ਅੱਖਾਂ ਦੇ ਵਿੱਚ ਇਸ਼ਾਰੇ 'ਚ ਵੀ ਆਖਿਆ ਕਿ ਹਲਾਲੀ ਤੇ ਹਰਾਮੀ ਦਾ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ, ਕਿਉਂ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਬਦਨਾਮ ਕਰਨਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਦਿਲ ਨਾਲ ਆਖ, ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਨਾ ਆਖ। ਜਿਹੜੇ ਜ਼ਬਾਨ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖਣ ਉਹਨਾਂ ਦੀ ਕਬੂਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਜਿਹੜੇ ਦਿਲ ਨਾਲ ਨਾ ਵੀ ਆਖਣ, ਦਿਲ ਜਦੋਂ ਯਾਰ ਨਾਲ ਲੱਗ ਜਾਵੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖੀ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਤੇਰੀ ਉਹ ਛਤਰੌਲ ਕਰਾਂਗਾ, ਤੇਰੀ ਕਿਆਮਤ ਤੱਕ ਕਿਸੇ ਨਹੀਂ ਤੇਰੀ ਕਰਨੀ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਆਪਣਾ ਆਪ ਤੇ ਨਾ ਨਾ ਵਿਖਾ। ਜਾ ਚੱਲਿਆ ਅਲਾਮਾ ਇਕਬਾਲ, ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ ਪਿਆ, ਮਹਿਖਾਨੇ ਮੇਂ ਹਰ ਕੋਈ ਸ਼ਰਾਬੀ ਨਹੀਂ ਹੋਤਾ, ਮਹਿਖਾਨੇ ਮੇਂ ਹਰ ਕੋਈ ਸ਼ਰਾਬੀ ਨਹੀਂ ਹੋਤਾ, ਔਰ ਮਸਜਿਦ ਮੇਂ ਹਰ ਕੋਈ ਨਮਾਜ਼ੀ ਨਹੀਂ। ਮੇਰੀ ਸੋਚ ਇਸ ਬੱਚੇ ਨੇ ਜਿਸ ਵਕਤ ਮੈਂ ਆ ਕੇ ਬੈਠਿਆ ਨਾ, ਜਿਹੜਾ ਨਾਥ ਖਾਨ ਵੀ ਬੋਲਦਾ ਹੈ, ਨੂਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਹਨੇ ਤਕਰੀਰ ਨਹੀਂ ਕਰਨ ਦਿੱਤੀ, ਮੇਰੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਇਹਦੇ ਵਜੂਦ ਵਿੱਚ ਟਕਰਾਈਆਂ ਰਹੀਆਂ। ਮੈਂ ਦੋ ਵਾਰੀ ਇਹਦੀ ਅੱਖ ਵਿੱਚ ਅੱਖ ਟਕਰਾਈਏ, ਪਰ ਜੇ ਇਹਦੀ ਅੱਖ 'ਚ ਸ਼ਰਮ ਹੁੰਦੀ ਤਾਂ ਸ਼ਾਇਦ ਮੇਰੇ ਅੱਖ ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਲੈ ਹੀ ਜਾਂਦਾ। ਹੁਣ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖਣੀ, ਦਿਲ ਨਾਲ ਆਖਣੀ। ਪਤਾ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰੀ ਦਾ ਤਦ ਲੱਗਦਾ ਜਦੋਂ ਯਾਰ ਨੂੰ ਯਾਰ ਦੀ ਖਿੱਚ ਹੋਵੇ, ਓਏ ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ ਇਧਰੋਂ ਉਹ ਨਿਕਲੇ, ਮੁਲਾਕਾਤ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਹੋਵੇ। ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਓਏ ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਜ਼ਖਮ ਦੋ ਹੋਣ ਤੇ ਦਰਦ ਇੱਕ ਹੋਵੇ। ਨਹੀਂ ਗੱਲ ਸਮਝੇ, ਸਾਰੀ ਮਿਹਨਤ ਜ਼ਾਇਆ ਕਰ ਦਿੱਤੀ ਜੇ। ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਤੀਰ ਦਾ ਲਫ਼ਜ਼ ਵੀ ਲੰਮਾ ਛਿੱਕ ਕੇ ਪੜਿਆ ਜਾਂਦਾ ਤੇ ਤੀਰ ਵੀ ਹੁੰਦਾ ਲੰਮੇ ਹੀ। ਤੀਰ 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 ਪੜਨ ਲੱਗਿਆ ਵੀ ਲੰਮਾ, ਤੇ ਜੇ ਤੀਰ ਵੱਜ ਜਾਵੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਲੰਮੇ ਹੀ। ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਵਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ, ਓਏ ਜ਼ਖਮ ਦੋ ਮਣ ਦਰਦ ਇੱਕ ਹੋਵੇ, ਗੁਲਾਮ ਫਰੀਦਾ ਯਾਰੀ ਦਾ ਮਜ਼ਾ ਤਦ ਹੁੰਦਾ। ਤੁਸੀਂ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਜਦੋਂ ਦੀ ਮਹਿਫਲ ਹੋਈ ਹੈ ਤੁਸੀਂ ਸੁੱਤੇ ਹੋ, ਕੀ ਗੱਲ ਹੈ, ਜ਼ਰਾ ਇੱਕ ਵਾਰੀ ਝੂਮ ਝੂਮ ਕੇ ਆਖੋ ਨਾ। ਮੈਂ ਉਹ ਬੰਦਾ ਨਹੀਂ, ਬੰਦੇ ਆਖਣ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਮੈਂ ਨਾ ਕੋਈ ਆਪਣਾ ਫਾਇਦਾ ਕਰ ਲਵੇ, ਮੈਂ ਤੇ ਆਪਣੀ ਯਾਰ ਦੀ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ। ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਾ ਵੇਖੇ, ਗੱਡੀਆਂ ਦੇ ਤੂੰ ਮਾਈਆ, ਸਾਰਾ ਜੱਗ ਵੇਂਦਾ ਏ, ਇੱਕ ਵਾਰੀ ਵੇਖੇ ਤੂੰ ਮਾਈਆ, ਸਾਰਾ ਜੱਗ ਨਜ਼ਰੀ ਆਉਂਦਾ ਏ, ਕਦੀ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਤੂੰ ਮਾਈਆ, ਸਾਰਾ ਜੱਗ ਰੁੱਸ ਜਾਵੇ ਇੱਕ ਰੁੱਸੀ ਨਾ ਤੂੰ ਮਾਈਆ, ਸਾਰਾ ਜੱਗ ਵਹਿਰੀਏ ਇੱਕ ਦਰਦੀ ਤੂੰ ਮਾਈਆ, ਓਏ ਸਾਰਾ ਜੱਗ ਛੱਡ ਦੇਵੇ ਇੱਕ ਛੱਜੀ ਨਾ ਤੂੰ ਮਾਈਆ, ਗੱਡੀਆਂ ਦੇ ਤੂੰ ਮਾਈਆ, ਡੱਬਾ ਡੱਬਾ ਮੈਂ ਢੂੰਡਾ, ਡੱਬਾ ਡੱਬਾ ਮੈਂ ਢੂੰਡਾ, ਓ ਡੱਬਾ ਡੱਬਾ ਮੈਂ ਢੂੰਡਾ, ਓ ਡੱਬਾ ਡੱਬਾ ਮੈਂ ਢੂੰਡਾ, ਕਿਹੜੇ ਡੱਬੇ ਵਿੱਚ ਤੂੰ ਮਾਈਆ। ਮੇਰੇ ਕੋਲ ਇਤਨੇ ਪੈਸੇ ਨੇ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਵੀ ਖਰੀਦ ਸਕਣਾ, ਤੇਰੀ ਜਾਇਦਾਦ ਨੂੰ ਵੀ ਖਰੀਦ ਸਕਣਾ, ਤੇਰੀ ਨਸਲ ਨੂੰ ਵੀ ਖਰੀਦ ਸਕਣਾ। ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣ, ਜਿਸ ਪੈਸੇ ਦੇ ਕੇ ਲੈ ਕੇ ਯਾਰ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਉੱਥੇ ਉੱਜੜ ਕੇ ਮਰ ਗਿਆ, ਜਿਸ ਯਾਰ ਦੇ ਮੁਖੜੇ ਦੇ ਦੀਦ ਵਾਸਤੇ ਗੱਲ ਕੀਤੀ, ਸਾਰੀ ਜੱਗ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਕਦੀ ਨਜ਼ਰੀ ਆਵੇ ਤੂੰ ਮਾਈਆ। ਮਿਹਰਬਾਨੀ ਆ ਮੇਰੇ ਹੱਥ ਵਾਲੇ ਵੇਖਿਆ ਜੀ, ਹਾਂ ਹਾਂ ਮੁਰਸ਼ਦ ਆਖਿਆ ਸੀ ਗੱਲ ਵੱਲ ਹੋਵੇ ਲੱਖਾਂ ਵੱਲ ਹੋਣ, ਗੱਲ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਗੱਲ ਰੜਕ ਜਾਂਦੀ। ਮੈਂ ਸਾਰੀ ਤਕਰੀਰ ਸ਼ੇਰਾਂ 'ਚ ਕਰਨੀ, ਨਾਲ ਜੁੜਦੇ ਰਹੋਗੇ ਤੇ ਗੱਲ ਬਣਦੀ ਰਹੇਗੀ, ਮੇਰੀ ਸਾਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਸ਼ੇਰਾਂ 'ਚ ਹੋਵੇਗੀ। ਕਿਧਰੇ ਜਾ ਕੇ ਹੈ ਜੇ ਕਰਮ ਕਰਨ ਕੋਈ ਗੱਲ ਕਰ ਸਕਦਾ, ਗੱਲ ਵੱਲ ਹੋਵੇ ਲੱਖਾਂ ਵੱਲ ਹੋਵਣ, ਗੱਲ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਗੱਲ ਰੜਕ ਜਾਂਦੀ। ਇੱਥੇ ਸੁਰ ਤੇ ਤਾਲ ਦੀ ਗੱਲ ਨਾ ਹੀ, ਸੀਨੇ ਇਸ਼ਕ ਹੋਵੇ ਅੱਗ ਬੜਕ ਜਾਂਦੀ। ਓਏ ਮਜਨੂੰ ਆ ਮਾਰੇ ਵਿੱਚ ਜੰਗਲਾਂ ਦੇ ਤਾਰ ਲੈਲਾ ਦੇ ਬੰਗਲੇ ਖੜਕ ਜਾਂਦੀ,
مر گئے وچوں ڈیک جڑے جے گھر آوے یار تے لاش وی پھڑک جاندی گڈیاں دے تو ماریا تے ساریاں کرساں میں جدوں مل سے تو ماریا لوکاں دے سہ ہوندے ذرا گڈیاں او گڈی ریل نہیں ہے گڈی میرے اندر دی ہے اے دل اے روح اے سر الاسرار اے نفس اے خفی اخفا اے انا دا مقام اے ڈبا ڈبا میں ڈھونڈا من نہ رہا نفس ہو فقط رہا رب ہو باہر دیاں پھڑنا جڑا گھر بیٹھا ہے اونوں پھڑدا ہی نہیں ڈبا ڈبا میں ڈھونڈا کیڑے ڈبے وچ تو من نہ رہا نفس ہو قران کہہ رہا میں تمہارے نفسوں میں موجود ہوں تم مجھے دیکھتے ہی نہیں اے نفس ساڈا بیلی جے نال ساڈے سیدھا ہو اس نفس پلیت پلیت کا کیتا کوئی اصل پلیت تے نہ سے گڈیاں دے تھوں آیا تے ڈبا ڈبا میں ڈھونڈا قران دی ہر آیت تے حدیث دا ہر ترجمہ شیراں نال چلے گا ڈبا ڈبا میں ڈھونڈا کیڑے ڈبے وچ تو مائی آ او لوکاں دے سہ ہوندے ذرا غور کریا جے او لوکاں دے کئی ہوندے او لوکاں دے لکھاں ہوندے میرا کلے ہی تو مائی آ نہیں سمجھ آئی لوکاں دے کئی ہوندے لوکاں دے لکھ ہوندے او لوکاں دے سہ ہوندے میرا کلے ہی میرا کلے ہی میرا کلے ہی تو مائی آ ساریاں کرساں میں جدو مل سے تو مائی ساریاں جدو مل سے اے تن میرا کنگی ہوئے میں زلف محبوب دی واواں پوش میرے دی بن جائے جتی میں پیر دی پیری آواں جس دکھ تے سونا راضی ہوئے اس سکھ نو چلے ڈاواں یار فریدا جے مل پوے ماہی جے یار فریدا جے یار فریدا جے مل پوے ماہی جے اتنا کر کے بھی پیاندا جے اس شرط پہ کھیلوں گی کیا پیار کی بازی میں اس شرط پہ جے اس شرط پہ جے مل پوے ماہی اس شرط پہ کھیلوں گی پیا پیار کی بازی میں جیتو تو تجھے پاؤں ہاروں تو پیا تیری مثل پتلی کے میں آنکھوں میں بٹھا لوں تجھ کو مثل پتلی کے میں آنکھوں میں بٹھا لوں تجھ کو نہ کسی غیر کو دیکھوں نہ دکھاؤں تجھ کو ساری کرساں میں جدو مل سے تو مایا سارا جگ نظریے ہوندا ہے او کدی نظریاں میں تو مایا ہن غور کریا جے سارا جگ نظر ملاوندا ہے سارا جگ سارا جگ سارا جگ سارا جگ نظر ہے کدی نظر ملاوے تو مائیا تیری ایک نظر کی قیمت میری ساری زندگانی ساری سارا جگ نظر ہی آندا ہے کدی نظر ہی آویں تو مائیا سارا جگ نظر ہی آندا ہے کدی نظر ہی آویں تو مائیا سارا جگ نظر ملاوندا ہے کدی نظر ملاویں تو مائیا او سارا جگ ویری ہے ایک کلے دردی تو مایا او سارا جگ چھڈ دے وے ایک چھڈی نہ ذرا غور کریا جے سارا جگ رس جاوے تیری ایک نظر کی قیمت میری ساری زندگانی گھر تو قبول کر لے ہے تیری مہربانی تیری عاشقی سے پہلے مجھے کون جانتا تھا تیری عاشقی سے پہلے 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 مجھے کون جانتا تھا تیرے عشق نے سکھایا مجھے انداز زندگانی سارا جگ نظر ہی آندا ہے او کدی نظر ہی آویں جدو میری جان لباتے آنی ہے ایک واری پھیرا پاؤنی جدو میری جان لباتے ہونی ہے جدو میری جان لباتے ہونی ہے ایک واری پھیرا پامی دھوم آیا قبر وچ کلیاں چھڈونا نے قبر وچ کلیاں چھڈونا نے قبر وچ کلیاں چھڈونا نے اوتھے درشن دیوی دھوم آیا قبر وچ میں سنیا اوتھے اونے آونا جڑے موڈے کملی کالی قبر وچ کلیاں چھڈونا نے کدی درشن دیوی تو مایا سنیا اوتھے بڑا نیرا ہونا ہے
ਸੁਣਿਆ ਉੱਥੇ ਬੜਾ ਹਨੇਰਾ ਹੋਣਾ ਹੈ, ਆ ਕੇ ਚਾਨਣ ਲਾਵੀ ਤੂੰ ਪਾ ਜਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਲੋਕਾਂ ਦੀ ਕਾਬੇ ਵੱਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਲੋਕਾਂ ਦੀ ਕਾਬੇ ਵੱਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਲੋਕਾਂ ਦੀ ਕਾਬੇ ਵੱਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਪਰ ਲੋਕਾਂ ਦੀ ਕਾਬੇ ਵੱਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਤੇਰੇ ਵੱਲ ਮੂੰਹ ਮਾਰਿਆ। ਸਾਰੀਆਂ ਤਰਸਾਂ ਮੈਂ ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ, ਉਧਰੋਂ ਤੂੰ ਨਿਕਲੇ, ਭਾਈ ਮੁਲਾਕਾਤ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਹੋਵੇ, ਵੱਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ, ਕਿਸੇ ਨਾਲ ਯਾਰੀ ਲਾ ਕੇ ਵੇਖਣਾ। ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਲਤਫ ਤੇ ਤਾਂ ਵੇ ਜੇ ਉੱਜੜ ਕੇ ਵੇਖੇ ਵਸਦੇ, ਮੇਰੀ ਗੱਲ ਨਹੀਂ ਸੁਣ ਸਕਦੇ। ਸੋ ਜਿਹੜੇ ਰਾਤੀ ਬੈਡ ਤੇ ਸੁੱਤੇ ਰਹਿਣ ਤੇ ਕੋਈ ਕਿਸੇ ਨੂੰ ਜਗਾਵੇ, ਉਹ ਆਸ਼ਕ ਨਹੀਂ ਬਣ ਸਕਦਾ। ਸਾਰੇ ਮਹੱਲੇ ਚ ਕੋਈ ਵੀ ਕੁੰਡਾ ਖੜਕੇ ਤੇ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਵੇ ਉਹ ਯਾਰ ਦਾ ਹੁੰਦਾ। ਇਸ਼ਕ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਅੱਡੀ ਰਚਿਆ ਤੇ ਰੋਣਾ ਕੰਮ ਉਹਨਾਂ, ਮਿਲਦੇ ਰੋਂਦੇ, ਵਿਛੜਦੇ ਰੋਂਦੇ ਤੇ ਰੋਂਦੇ ਟੁਰਦੇ ਰਹ। ਕਿਸੇ ਦੀਆਂ ਨੈਣਾਂ ਨਾਲ ਆਪਣਾ ਵਜੂਦ ਘਟਾ ਤੇ ਸਹੀ, ਕਿਸੇ ਦੀ ਨਜ਼ਰ ਦੇ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਪਾ ਤੇ ਸਹੀ, ਕਿਸੇ ਦਾ ਦੀਵਾਨਾ ਮਸਤਾਨਾ ਬਣ ਤੇ ਸਹੀ। ਅੱਗ ਪਾਣੀ ਦਾ ਜੋੜ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਦੁੱਖਾਂ ਦਰਦਾਂ ਦੀ ਥੋੜ ਵੀ ਨਹੀਂ ਸੀ। ਬੁੱਲੇ ਸ਼ਾਹ ਸਦਕੇ ਜਾਂ ਤੇਰੇ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਤੇਰੇ ਕਰਮ ਤੋਂ, ਅੱਗ ਪਾਣੀ ਦਾ ਜੋੜ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਤੇ ਦੁੱਖਾਂ ਦਰਦਾਂ ਦੀ ਥੋੜ ਵੀ ਨਹੀਂ ਸੀ। ਉਹ ਇੱਕੋ ਮਿਲ ਜਾਏ ਕਾਫੀ ਏ, ਇੱਕੋ ਹੀ ਮਿਲ ਜਾਏ ਕਾਫੀ ਏ, ਇੱਕੋ ਹੀ ਮਿਲ ਜਾਏ ਕਾਫੀ ਏ, ਇੱਕੋ ਹੀ ਮਿਲ ਜਾਏ ਕਾਫੀ ਏ, ਉਹ ਤੇ ਸਜਣ ਬਣਾਉਣ ਦੀ। ਇਧਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਾਂ, ਉਧਰੋਂ ਤੂੰ ਨਿਕਲੇ, ਮੁਲਾਕਾਤ ਰਾਹ ਦੇ ਵਿੱਚ ਹੋਵੇ। ਕੋਈ ਸਮਝ ਆ ਰਹੀ? ਮੈਂ ਆਪਣੇ ਰੌਲੇ ਚ ਲੱਗੇ ਆ, ਮੈਂ ਤੇ ਉਹਦੇ ਧਿਆਨ ਹੀ ਆ, ਜਿਹਦੇ ਧਿਆਨ ਯਾਰ ਨੇ ਕੀਤਾ ਉਹਦੇ ਧਿਆਨ ਹੀ ਆ। ਪਤਾ ਨੀ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਵੇ ਜਾਂ ਨਾ ਆਵੇ, ਪਰ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਗੱਲਾਂ ਪਿਆ ਸੁਣਾਉਣਾ ਉਹ ਸਮਝਾਂ ਤੇ ਬੋਲੀਆਂ ਜਾਣਦਾ। ਨਾ ਗੂੰਗੇ ਰੱਬ ਨੂੰ ਮੰਨਣਾ ਤੇ ਨਾ ਗੂੰਗੇ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ, ਨਾ ਅੰਧੇ ਰੱਬ ਦੀ ਪੂਜਾ ਕਰਨਾ ਤੇ ਨਾ ਮਾਜ਼ੱਲਾ ਮਾਜ਼ੱਲਾ ਮਾਜ਼ੱਲਾ, ਨਾ ਡੋਰੇ ਰੱਬ ਨੂੰ ਸਜਦਾ ਕਰਨਾ ਤੇ ਨਾ ਮੇਰੀ ਜ਼ਬਾਨ ਜ਼ੇਬ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਕਿ ਉਹਨੂੰ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਆਖਾਂ, ਉਹਦਾ ਮੈਂ ਕਲਮਾ ਪੜਾਂ ਤੇ ਮੈਂ ਉਹਦੇ ਨਾਂ ਨਾਲ ਸਦਾਵਾਂ, ਮੈਂ ਉਹਦਾ ਹੋਵਾਂ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਉਹਦੀ ਗੱਲ ਕਰਾਂ। ਹੋਏ ਤੇ ਗੈਰਤਮੰਦ ਪੁੱਤਰ ਤੇ ਭਾਵੇਂ ਮਾਂ ਐਬਣ ਹੋਵੇ, ਚੈਲੰਜ ਨਾਲ ਬਾਤ ਕਰਾਂਗਾ, ਤਸਦੀਕ ਨਾਲ ਬਾਤ ਕਰਾਂਗਾ, ਨਬੀ ਦਾ ਨੌਕਰ ਬਣ ਕੇ ਬਾਤ ਕਰਾਂਗਾ। ਚੱਲ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵਿੱਚ ਤੁਰ, ਕਿਸੇ ਦੀ ਮਾਂ ਬੁਰੀ ਹੋਵੇ ਜਾਂ ਬਾਪ ਬੁਰਾ ਹੋਵੇ, ਚੌਧਰੀ ਹੋਵੇ, ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਹੋਵੇ, ਕੰਮੀ ਹੋਵੇ, ਨੌਕਰ ਹੋਵੇ, ਮਾਲਕ ਹੋਵੇ, ਕਦੀ ਡੇਰੇ ਵਿੱਚ ਬਹਿ ਕੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਸੀ ਮੇਰੀ ਮਾਂ ਬੁਰੀ ਹੈ? ਕਦੀ ਪਿਓ ਸ਼ਰਾਬੀ ਹੋਵੇ ਤੇ ਸਾਰਾ ਜੱਗ ਆਖੇ ਸ਼ਰਾਬ ਪੀਂਦਾ, ਤੁਹਾਡਾ ਖਬਰਦਾਰ ਹੋਏ ਮੇਰਾ ਬਾਪ ਹੈ, ਜਾਣ ਕੀ ਲੱਗੇ ਓਏ ਤੂੰ ਬਾਪ ਤੇ ਮਾਂ ਤੇ ਤਬਾ ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੰਦਾ। ਉੱਥੋਂ ਤੇ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਆਪਣੀਆਂ ਜਾਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਨਾ ਜਾਣੇ ਤੇ ਤੂੰ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਉੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਆ ਰਹੀ ਹੈ ਕਿੱਥੋਂ? ਜਿੱਥੋਂ ਉਦੋਂ ਜਿੱਥੋਂ ਵੀ ਆਵਾਜ਼ ਉਹ ਨਿਕਲਦੀ ਹੈ ਨਾ, ਜਿਹੜਾ ਉਸ ਆਵਾਜ਼ ਦੀ ਛਾਂ ਥੱਲੇ ਆ ਜੇ ਰੰਗ ਲੱਗ ਜਾਂਦੇ, ਤੇ ਜਿਹੜਾ ਉਸ ਛਾਂ ਤੋਂ ਪਰਾਂ ਹੋ ਜੇ ਫਿਰ ਪਰਾਂ ਦਾ ਪਰੇ ਹੀ ਹੋ ਜਾਂਦਾ, ਫਿਰ ਪਰਾਂ ਦਾ ਪਰੇ ਹੀ ਹੋ ਜਾਂਦਾ, ਫਿਰ ਡਿੱਗਦਾ ਡਿੱਗਦਾ ਹੀ ਜਾਂਦਾ। ਫਿਰ ਵੀ ਇੱਕ ਵਾਰੀ ਉਧਰੋਂ ਵੇਖੇ ਨਾ, ਇੱਕ ਵਾਰੀ, ਇੱਕ ਵਾਰੀ ਕਮਾਲ ਨਹੀਂ ਹੋ ਜਾਣੀ? ਬਸ ਇੰਜ ਹੋਣਾ, ਰੰਗ ਹੀ ਲੱਗ ਵੱਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ। ਤੁਸੀਂ ਸ਼ੇਰ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖਿਆ ਨਹੀਂ, ਮੈਂ ਉਹਦਾ ਐਂਡ ਕਰਨ ਲੱਗਾ, ਫਿਰ ਮੈਂ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ। ਖਾਜਾ ਗੁਲਾਮ ਫਰੀਦ ਦਾ ਕਲਾਮ ਹੈ, ਵੱਜਣ ਤੀਰ ਜੁਦਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੀਨੇ। ਗੌਰ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਜ਼ਖਮ ਦੋ ਮਿੰਟ ਤੇ ਦਰਦ ਇੱਕ ਹੋਵੇ, ਤਿੰਨ ਜ਼ਖਮ ਹੋਵੇ
تاوی میرے ہی دخم ہے، تے جے میں نے رقم ہو گئے تے تاوی تیرے ہی رقم ہے، میں وساں تے تو وسنا، میں اجڑ جاواں تے تو اجڑنا، تو اجڑ جاویں تے میں اجڑنا، تو خوش ہوے تے میں خوش ہاں، جے او خوش ہوے تے میں خوش ہاں، جے او خوش ہوے تے میں خوش ہاں، جے او نوں رنگ لگن تے مینوں رنگ لگن، جے او نظر آوے تے میں نظر آواں، او پاوے کتھے وی ہوے، پاوے کتھے وی ہوے، جتھے وی وستا ہوے یار ویکھ کے خوش ہو۔ سبحان اللہ، کیا بات، کیا بات، جنہیں سڑ جانا ہے وہ عشق باج نجات نہ باہو پاوے مرگے بچ مدینے، جے عشق سولڑا ہوندا یاد نہ تے باہو پھر سارے عاشق، سارے عاشق بن بندے وجڑ تیر جدائیاں دے وچ سینے، زخم دو ہون تے درد، زخم دو ہون تے ماں پتر نو سٹ لگے تے تڑفدا ماں کا کلیجا، کیویں کوئی آخے گا اتنے بہ کے یہ شیراں کی گل کر چڑیا کسی ویڑے وڑ تے سہی، اور کتاب دیا کیڑیا بد نس لیا ڈن کی بد ہے، پیراں چ چھالے کرنا اور مقام ہے تے جتی نہ لانا اور منزل ہے، کیڈا بھی مفتی ہوے قاضی ہوے پیر ہوے غوث ہوے کتب ہوے ابدال ہوے بادشاہ ہوے سردار ہوے جرت سو مسجد میں جتی لے کے جاوے، تے میں تے اس نبی دا کلمہ پڑھیا جڑا عرش تے جوڑے لے کے جاندا ہے، کیا کہہ علی بھی تینو معیار دی، میرے معیار دی سمجھ نہیں آئی، ہائے ہائے نہیں سمجھ آئی علی بھی، میری ذہنیت تک نہ پہنچیا بازی نہ گئے کتے تے تھی، جتی ولیٹ کے پڑھنی پہندی ہے، پاوے پینٹ کوٹ ہوے پاوے کراؤن لگی ہون پاوے انج ہوے پاوے کل کائنات دا دنیا دا بادشاہ ہوے جتی اندر نہیں کھڑ سکدا جو رسو کھڑے، میں تے اودے بوئے تے ڈگیاں جیڑا حالتے جنم وچ مسجد نبوی چوں وی گزر سکدا، ہائے ہائے واہ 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 کیا بات ہے، کیا بات، کیا بات، کیا بات، کیا بات، تم میں اور مجھ میں تجھ میں اور مجھ میں صرف اتنا فرق ہے موسم، تجھ میں اور مجھ میں صرف اتنا فرق ہے موسم، تجھ میں اور مجھ میں صرف اتنا فرق ہے موسم، تیرا کچھ کچھ علی ہے، تیرا کچھ کچھ علی ہے، تیرا کچھ کچھ علی ہے، میرا سب کچھ وجن تیر جدائیاں دے وچ سینے، اے تسی مندے نہیں میں مناواں گا، وجن تیر جدائیاں دے وچ سینے، زخم دو ہون تے درد اک ہوے، بستر وچ ستے آ سارے ہی ویندے روز ستے آ، نہیں سمجھے، نہیں سمجھے، نہیں سمجھے، ہجرت والی رات بستر نبی دا بستر، سارے کول پلے جوان ہوئے بچپن گزاریا جوانی گزاری، ویکھ دین پہ ویکھ دین پہ ویکھ دین پہ آنے روئی سوتے ہے، اوئی سوتے ہے، اوئی سوتے ہے، سویرے ویکھیا او بچن تیر جدائیاں دے وچ سینے، زخم دو ہون تے درد اک، یا علی کدی راج کے ستے بھی ہو، ایک رات آئی ہے ساری زندگی چ کدو، ہجرت والی رات، ہجرت والی رات، کیوں آخر لگے کملی والے فرمایا سی، لاجپال فرمایا سی، سونے فرمایا سی، بادشاہ فرمایا سی، سردار فرمایا سی، کل جہان دے وارث فرمایا سی، علی سویرے نا سویرے اے دے کے آ جائی، علی اے جو کچھ آئی نا وجن تیر جدائیاں دے وچ سینے، زخم دو ہون تے درد اک ہوے، نہ او دے تو جدا، نہ او دے تو جدا، نہ اُدے تو وکھ، نہ اُدے تو وکھ، نہ اوہی او، اوہی او، وجڑ تیر جدائیاں دے وچ سینے، زخم دو ہون درد اک ہوے، بستر اک، بندے دو،
دیکھنا یا کھڑوئی کیا بات ہے سبحان اللہ نہیں سمجھ آئی سویرے اٹھے تھے آخر گئے تھے ہو رہے وہ جنا اور سمجھ لیا اور ہو گئے نہیں سمجھے اس تخیل پہ پہنچاؤں اب ناصر اس تخیل پہ پہنچاؤں اب ناصر آئینہ جب دیکھتا ہوں تو تیری تصویر نظر آتی ہے آئینہ جب دیکھتا ہوں نہیں تو سمجھ آئی گل ویکھے اے تے ہوئے اے تے ہو رہے جنا ادو اور سمجھیا اور ہو گئے تے جنا او سمجھیا ہو گئے لا تو اپنے وچوں ویکھ تو اور سمجھن والا کہ او سمجھن والا ویکھ بھلا اپنے اندر تو او سمجھن والا کہ اور سمجھن والا جے تے سمجھئی او جے تے سمجھی او تے پھر او اور تے جے سمجھی اور پھر دل چ پی گئی ہے سوڑ پھر تو بن گیا چور اور تے سوڑ تے چور تے سدا ہی رہنی تھوڑ جنا سمجھیا گل دی سمجھا رہی یار سرکار کدی راج کے سوچے ہو میں گل مکا دیا جی میرا ٹائم ختم ہوا بند کر دیا کیوں کھلو گے وہ میٹھی ہو نظر نہیں آتا کوئی گل نہیں میری گل بھی سمجھ آ رہی ہے میں اس شیر دا آخری سٹیپ عرض کرنا پہلا گل کر دوں جد یہ بڑا رج کے سوچی ہو کہ رات سے انہیں آخیا سرکار فرمایا انہوں نے شہواں دے آمی سویرے انہوں نے شہواں دے آمی سویرے انہوں نے شہواں دے آمی میں بار بار پہ گل کر رہا پلے بن لے گڈ مار لے سنبھال کے رکھ لے جدو لٹن کا ویلا آیا پرچی دئی کیڑی جڑا نبی گل کرے وہ پکی ہوئی یہ پرچی جدو تیرے کول ہوئے گی پھر گل تیرے نال کوئی نہیں کرے گا تے جے تیرے کول یہ پرچی نہ ہوئی تے گلاں رے تینوں گلاں لا لین گے جڑا کسے دی گلی لگ جاوے وہ گلی گلی رلدا رہندا ہے جڑا یار دے بوئے تے بیٹھ گلی نہ لگی کسے دی سرکار فرمایا کی سویرے آ جائے تے مولا کائنات نے پوچھا پھر اس آخیا آخے محمد صلی اللہ علیہ وسلم آخے حضور دا جلوہ مصطفیٰ تے لبے مصطفیٰ ہوئے مسکراہٹ مصطفیٰ دی ہوئے بولن والا اودی زبان چ بولے لیکن میں ایک نا بزرگاں کو پوچھا وی سارے کام اودی مرضی نال کردا رہا کہ کوئی اپنی مرضی نال کردا رہا آدھا میں نہیں ونڈ کر سکتا اودی مرضی بھی تودی مرضی چ کوئی فرق ہے میرے فکرے نے نہیں سمجھے قاری صاحب میں نے استاد فرمان لگے میں نہیں فیصلہ کر سکتا کہ اودی مرضی چ اودی مرضی چ کوئی ون نہیں کیوں آخر لگے کوئی تحقیق نہیں کہ جدو چند دو ٹوٹے کیتا سو نو پوچھیا سو یہ کوئی تحقیق نہیں کوئی نہیں سمجھ آئی جدو چند دو ٹوٹے کیتے سو انہوں کو نہیں پوچھیا کوئی دلیل کوئی نہیں دے جے پھر نہیں پوچھتا ثابت ہوا جو کرتا ہے جدو چل دو ٹوٹے کیتے ادو پوچھے کوئی روایت رہی آئی کٹھا کیتا جاتا وہ انجن تے پھر جدو سورج پلٹایا ادا پڑھنی ہے کہ قضا اس آخیا تیری ہے تو ہی دسی ہے میں ذرا پنجابی گا تیری ہے تو ہی دسی ہے
تیری ہے تے تو ہی دسیے، نمازیں جو قضا ہوئی وہ تو ادا ہوئی، نمازیں جو قضا ہوئی وہ تو ادا ہوئی، نگاہوں کی قضائیں کیسے ادا ہوئی؟ تین پتہ ہے نماز کی ہے، یہ نہ پڑھیے تے نقصان کیے، تے پڑھیے تے فائدہ کیے، جویں تو آکھیا سی کردے رہے، جویں تو آکھیا سی کرنے آ پے، جویں تو آکھے گا اونجو دی رہے گی، تے جے تیرا مکھ چھڈ دیواں تے میری تے قیمت ہی کوئی نہیں۔ میں اپنی گل کرنا، اگر دارالفضل تو جدا ہوا تے میں واہ وک گئی ہاں، تیرے نام اتنے نہیں تے کون کمینی نو جاندا ہے؟ میرے گل پتا تیرے نام والا، تیرے نام نو جگ جاندا ہے، تیرا نام لے کے لگ